تلاميذ السنة الخامسة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله سنقوم بدراسة نص. غادي نحلو ان سوجي. نبدو بلو تكست. Au parc d'attraction. Au parc d'attraction. في حديقة التسلية. Vendredi passé, mes parents ont organisé une visite au parc d'attractions. Nous sommes partis tôt le matin afin de bien profiter de notre journée. Arrivés parmi les premiers, nous avons commencé la visite du côté des animaux. Ensuite, nous nous sommes dirigés du côté des jeux et loisirs destinés pour les grands et les petits. Nous avons profité pleinement. Quelle belle journée! Nous avons profité pleinement. Quelle belle journée! Alors, هذه العائلة راحت المانيج، راحت البارك d'attraction. Alors, compréhension de l'écrit. فهم المكتوب. Pour quel endroit les parents ont organisé la visite? Alors, endroit ولادي سمعني مليح هو نفسه كلمة lieu. lieu يا إما pour quel lieu المكان ولا pour quel endroit. pour quel lieu المكان les parents ont organisé la visite. نروح راني نخدم مع راني نراعي المليح او ميم طون نراعو الوسط لي مويان ولي فيبل. الوغ نروحو لي فيبل. الوغ كي دير ادي كلمه من السؤال اللي بدا دي كلمه من السؤال وروح بها للنص، حوس عليها كي تلقاها في النص ابدا من نقطه للنقطه. هذه بوغ لي فيبل. الوغ اللي مليح pour quel endroit les parents ont organisé la visite. pardon. endroit هو نفسه lieu. شتا هو المكان اللي زاروه. الوغ راحوا للجاردن، راحوا ليكول. نو، هاهي ont organisé une visite au parc d'attraction. au parc d'attraction. الوغ هنايا راهم عاطينك الاختيارات، عاطينك لو زو ولا لو سيرك. الزو هو حديقة الحيوانات، لو سيرك ولا لو مانيج. الوغ حنا نعرفو بلي بارك داتراكسيون درناها العام اللي فات في الكاتريام، هو نفسه لو مانيج. الوغ وين اللي غادي خيرها؟ الوغ لو مانيج. الوغ نحوط عليها on tourne la bonne réponse. Numéro 2. Trouve dans le texte le contraire de grand. حوس في النص ضد كي تشوف كلمة لا تساوي هو الكونترير. الوغ كونترير هو ثاني لونتونيم. نعطيكم كاع الكلمات. لونتونيم ممكن في الشهادة ولا في كاش اكزامان ما يعطيكش كونترير، يعطيك لونتونيم. الوغ كونترير هو نفسه لونتونيم والرمز تاعه هذه تساوي فوقها خط. الوغ غران نروح للنص نحوس. هي غران بوتي. الوغ نكتب هنا بوتي. هذا الكونترير تاعها. كومبليت بار سو ou bien set. هذو لي ديتيرمينون ديمونستراتيف، اسماء الاشاره. سو للماسكولين كي يكون عندك لو ولا ان، تبع معايا هنا كي تكون عندك لو ولا ان نقلعهم وندير سو. set هنايا كي تكون عندك اون ولا لا فيمين. alors nous avons visité manège. manège هو اصله لو manège. alors لو manège تجيه سو ولا تجيه سات. شوف مليح شاني كتبت لك هنا، قلت لك سو تاع لو و ان. alors لو manège معناتها تجيها سو، نكتب سو مذكر. alors visite. visite الرحله فيمينا، هذه فيمينا نقولوا سو فيزيت ولا سيت فيزيت. خاطش نقولوا لا فيزيت، شفتوا لا وراها سيت. alors تجيني سيت. alors سو
للماسكولين و 7 للفيمينين. هادو درناه. écrit à la forme négative. ما معنى la forme négative؟ كي تشوف كلمة négative هي ne ou pas اللي هي الجملة المنفية. Nous avons toujours visité le manège. Alors القاعدة تاع ne ou pas شتجيني sujet plus ne plus verbe plus pas اللي راكم دايرينها. هذيك العلامات النفي في اللغة الفرنسية هي ne ou pas ويجي الفيرب في وسطهم. السوجي بيان سور يجي الأول، صاي نوخر السوجي هو الأول، اللي موراه هو الفيرب. نو قدامه و با موراه، نو قدامه و با موراه. الوغ نروحو لهذه لافراز نكتبوها. نو هنايا راه في باسي كومبوزي الفيرب. زافون توجور visiter le manège. alors قلت لكم السوجي توخره، هذا هو السوجي اللي يزيد موراه هو الفيرب. ولو ان هنايا الفيرب راه في الباسي كومبوزي هو الطرف تاع الاخر، بصح نعطيكم القاعده ثاني هنا تجي اللي يزيد موراه هو الفيرب. الوغ نو تجي قدامه و با تجي موراه. الوغ هنا ما نكتبش نو، ندير ان ابوستروف خاطش الفيرب بادي لي بفوا اي، ونجي هنايا نكتب با. صاي الوغ نبدا كي يعطيك لا فورم نيجاتيف روح حوس على الفيرب في الجمله، كي تلقى الفيرب دخل نو قدامه و با موراه. صاي الوغ كومبليت. au manège nous avons vu un chien et un lion. alors au manège nous avons vu une. هنايا بغيت نديرها لكم في الدرس الماضي ما بقاليش الوقت. ماشي دائما يقول لك écrit au féminin ولا écrit au masculin ولا écrit au pluriel، يعطيك الكلمه ويقول لك كومبليت اكمل. دروك هنايا ملي كانت لي ان وعطاني اون، شا يطلب مني هنايا؟ بيان سور راه يطلب الفيمي نان. الوغ شفتوا يان درناها في الدرس الماضي تاع الفيمينان. هذه يان قلت لكم يون يان تاعهم دوبل ان او دوبل ان او. الوغ تجيني كيما هاك شيان. نفس هنايا يان وهنا يون عندهم نفس القاعده دوبل ان او اي اون ليون. الو نروحو نيميرو 6 conjugaison. Nous sommes partis au parc d'attractions. Nous sommes partis. كون جات عندي ال avec s هذا راه في الباسي كومبوزي. هنايا الاتر مع نو جاني سوم. الاتر مع ال avec s هو سون. بارتي بارتي مع نو زدنا لها الاس، مع نو بلوريال زدنا لها الاس. دروك هنايا راه ال راه فيمينا بلوريال، ها هو راه فيمينا ال و بلوريال اس. الوغ شوف معايا اش غادي نضيف. بارتي نزيد الاو تاع الفيمينا اللي هي الاولى ها هي، ونزيد الاس تاع البلوريال ها هي. نروحو البرودكسيون écrite qu'elle complète le paragraphe هذا. le programme de la visite du zoo au-dessous par les mots suivants. غادي نكملوا هذا البروغرام. درنا في البروغرام دو لا فيزيت، كاع درنا البروغرام دو لا فيزيت. 9h visite 25 décembre l'école و 10h au zoo. alors نبدا في البروغرام دو لا فيزيت نبدو بلا دات. بالك درتوها بروغرام دو لا فيزيت نبدا بلا دات. وين راها هنا في ذي الكلمات لا دات؟ شوف مليح، ها هي لا دات نكتبها هنا 25 ديسمبر ونشاطب عليها نقلح. 8h à 8h rassemblement des élèves et des maîtres devant. à 8h قيس 8 خاطش بروغرام نبدا فيه كل مدد. على 8 rassemblement تجمع des élèves et des maîtres تلاميذ ومعلمين. devant أمام كوا؟ أمام 9h، أمام فيزيت
أمام 10 أمام زو ولا أمام ليكول؟ قدام واش تجمعوا؟ alors devant l'école ونشاطب عليها. alors هنايا حنا دروك هنا كنا كاتبين لوغ الوقت مع هنا ثاني لوغ وراه هنايا لوغ. حوسوا لي تشوفوا على هنايا هاي 10 على 10 شصرة ديبار عفوا تقليع اللي بدا لو ديبار 9 ها هي 9 9 ديبار دو بوس انطلاق الحافلة فيغ لو. كي تشوف كلمة فيغ هي نحو. وين رانا رايحين حنايا؟ رانا رايحين للزو رانا رايحين للزو vers le zoo. هاي 9 قيس 9 قلعنا. هنايا لاغيفي الوصول ثاني ذا يليق له الساعة وراها الساعة اللي بقاتنا 10 على 10 لاغيفي على ديستيناسيون للمكان. 17 الخمسة تاع العشية فان دو لا فان نهاية ماذا؟ فان دو لا فيزيت. اصلا كانت باقيتنا غير هي فيزيت. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.